Bismillah Rahman Rahim. Mungba the second year per carboxylic acid per chapter kinan komaza nomenclature of acid halide. The acid halide chide nudara carboxylic acid or derivative yo de. Dara carboxylic acid derivative yo de. Kala chid hydroxyl group pazebane. Halogen rush, fluorine, chlorine, bromine, iodine. No, that is acid halide. When the hydroxyl group of carboxylic acid is replaced by halogen, suppose chlorine, the compound obtained is called acid halide. کراچ دا کاربوکسیلک اسید دے دای کامن نوم دی دا کاربوکسیلک اسید دے دای کامن نوم دی دا کاربوکسیلک اسید دے دای کامن نوم دی ادی کاربوکسیلک اسید دا ہائیڈروکسل گروپ پے چکل ہیلوجن ولی کم سپوز کر یولی کئی ندی تب یاوے ایسیڈ ہیلائٹ دا سندریبل دا دی نامینکلیچر کو چے دی کامن نیم با سنگئی او آیوپیک نیم با سنگئی da dear easy de shortcut share pe online ke direct ke ko gore da carboxylic acid o au dai num o laga da si common num ne da di au di iupac num chire da methanoic acid de methanoic acid دا شان د دی ایوپیک نوم دی ایتانویک اسید دواړه ایوپیک او کامن دواړه کوم څه په اړه کې پوه شئ ان شاء الله ا دی ایوپیک نوم دی پروپانویک اسید ٹھیک شو منګا چې کلا د دینا اسید هلایډ جوړ کو هایډروکسل درې کو هیلوجن پیراولو نو دینا مینکلیچر بسنګي اس پا دی ایسیڈ ہیلائٹ دا نم دا برا کم دی نرالو دا برا اوباسو دا دقی دا کم کرسپانڈنگ چیرے دی چی کم نمو پا کارباکزیلے کیسکے دا برا دینا جوڑو دی آئی سی پا ایسیڈ دی آئی سی پا زیبا لگوئی وائی ایل دا آئی سی پا زیبا لگوئی وائی ایل او د اسید په ځای بلګوي دا هیلوجن هیلایډ نو دا کلورین دی نو کلورایډ که برومینی نو برومایډ که ایوډینی نو ایوډایډ داسې دا شانې د دې کاربوکسیلک اسید نومو اسیټک اسید کامن نو ما دې کاربوکسیلک اسید نه اسید هیلایډ جوړ کړو د هایډروکسل په ځای مې هیلوجن ولګو نو د آی سي اسید په ځای به دی لپس نوم دی دقې نه براړی د کرسپانډنګ کاربوکسیلک د آی سي په ځای به وای ایل لګوي او د اسید په ځای به لګوي دا کلورین دی نو هیلایډ که برومینی برومایډ که ایوډینی ایوډایډ داسې ما څه کلورین دی جو کلوراید مې ولیکو نو دا اسیټایل کلوراید شو دا شان دا کاربوکسیلک اسید دی دا ای کامن نیم دی د دې کاربوکسیلک اسید نه زه اوس acid halide hydroxyl ti remove ka replace ka by halogen no da acid halide shu da di acid halide number cha na che di kam carboxyl ke kam num da gina da ic acid pa jaba cha laga hoy yl da ic pa jaba yl laga hoy aw da acid pa jaba halogen laga hoy halide da chlorine de jaba cha na chloride no da ek ka man nim shu ic IC is replaced by YL and the acid is replaced by halide. Halide chikam specific ki samasara chlorine de jo chloride. Da ek common num shu. Aw da IUPAC am da qashani. Fa IUPAC chikam carboxylic acid di. Da re pa khira ke OIC acid razi kara. Dalta IC acid razi. Dalta sura ore نو دا او با پا خپل زی پاشی دا آی سی چنگ هم چل دا پا دی کامن کیو کنو پا آیوپیک کم دقشان دی بس تینشن ختم فا آیوپیک که گوره
آئی سی چې دی دا آئی سی په ځای وای ایر او د ایسیډ په ځای هیلائیډ ستا کمی فلورین پلورائیډ کلورائیډ برومائیډ آیوډایډ لیکل شي اینی ون کو ستاسو کم په کوېسچن کې کمی دا شان وګورئ د کامن نیم وشو آیوپیک نوم داری دا کاربوکسیلیک کی آیوپیک دی د دې کاربوکسیلیک نه ما ایسیډ هیلائیډ جوړ کړو نو اوس به د آئی سی په ځای باندې به وای ایر لګوم څنګه چې په دې کامن کې وکړو اور ایسڈ پذے کلورائڈ ہیلوجن لکھم کلورائڈ دس سنگا چم پدے کامن کی وکو نو داشانی پا آیوپیک کے آم نے دا آئی سی پذے بانی وائی ایل او دا ایسڈ پذے بانی ہیلائڈ دا زماسا کلورین دے دا کلورائڈ دا ایک کامن او آیوپیک نیم شو دا ایسڈ ہیلائڈ چی دا دا کاربوکسیلک ایسڈ ڈیرائیویٹ یو دی The compound obtained when the hydroxyl group of carboxylic acid is replaced by halogen is called acid halide. The carbon IUPAC ki padwan ke the IC paje while L lagawai aw the acid paje halide lagawai aw the corresponding carboxylic na matlab je the carboxylic kam num de the aq num pa IC paje da lagawai da aw lagad dik padi پارمک تے نو دا آئی سی پر جے اسن جی ایسیٹک ہوتا ہوا ہے نو کم از کم کار مارسی من کرے پڑی ٹی اپر چیپٹر کیو کرے پلے لسٹ کیش تے واس پمن کو نامن کلیچر اپ ایمائٹ نامن کلیچر اپ ایمائٹ نامن کلیچر اپ ایمائٹ کامن نیم او یو فیک نیم ایمائٹس دا کاربوکسیلک ایسیڈ دے This look at here, this is carboxylic acid. ٹھیک شو کلا چې مونږه د کاربوکسیلک ایسیډ د هایډراکسل ګروپ په ځای باندې این ایچ ٹو ولګو امینو ګروپ امینو ګروپ این ایچ ٹو نو دا ایمائیډ شو نو دا ایمائیډ چې دی دا ام ډیرایویټ یو دی د کاربوکسیلک ایسیډ د کمپاؤنڈ ابټین وین د هایډراکسل ګروپ اب کاربوکسیلک ایسیڈ از ریپلیس بائی امائنو گروپ امینو گروپ این ایچ ٹو از کال ایمائٹ دا میں دی نو مو پارمے کی تا سو مکی ذکر ہے کو نمی نو پا کاربوکسیلک ایسیڈ پا کامن نیم کی وائی پیک نومینکلیچر ما بیل بیل کری دی میتانوئک ایسیڈ آئیو پیک نوم دے دی میتانوئک ایسیڈ دی ایسیٹک ایسیڈ سرکے تو ہوئی دا میگی تو ہوئی دا منکڑی پاکے تفصیل کیوں گورے ایتانو ہے کیسے ذرا کاربوکسیل کیسے نام انکلی چنو کم کچھ آتا نہیں یاد سوا پلے لسٹ کس طرح ہو گورے پروپائن کیسے کامن نیم او آیوپیک نیم پروپینو ہے کیسے دام ڈیری سی دے ادھے کاربوکسیلک نما ایمائل جوڑ کو این ایچ ٹو ادھے کاربوکسیلک نما ایمائل جوڑ کو این ایچ ٹو نوست پا ایمائل لچنگ نمور کوئی دام آسان شیر ہے بلکل ایزی دے دا آئی سی پا کامن نیم کی دا آئی سی ایسیڈ پا زیبا سلی کئی ایمائل دا آئی سی ایسیڈ پا زیبا لی کئی ایمائل نو دینا وجود شکر ہے پارم او ایمائیڈ ورگی پرمائیڈ کلا چی تاسو دا ایمائیڈ کامن نیم کوئی نو دا آئی سی ایسیڈ پزیبا لکھئی ایمائیڈ دا آئی سی ایسیڈ پزیبا نیم ورگی آئی سیم کٹ شو ایسیڈ ہم کدی پزیبا ایمائیڈ ورگی دا دی دا نوم شو دا آئی سی او ایسیڈ کٹ کئی دی پزیبا ورگی ایمائیڈ دا کامن نیم شو دا ایمائیڈ وس آیوپیک کے لکا سنگا چا منگ پا ایسیڈ ہیلائیڈ کیوں کنو آل تو منگ دا آئی سی ایسیڈ پا زیب دا آئی سی پا زیب پا کامن کے پا آیوپیک پا دوانو کی دا آئی سی پا زیب ہم لیکو وائی ایل اور ایسیڈ پا زیب ہم لیکو ایمائیڈ خود دل تا لکشا نہیں بدل لے پا کامن نیم کے برا آئی سی پا زیب ہو لی کئی دا آئی سی ایسیڈ ایمائیڈ خود پا آیوپیک کے ہم دا دا او با مسئل زیل تا با صرف آئی سی نہیں دا با او آئی سی ایسیڈ دے درے وانو پا زیب آتا ہوتے او منگ نل لے کھو کھانا پایو پیک کی آلا چکا منگ کما آئیو پیک کھو نا پاکی او پا خفل زی پا دکی گی دل تا بوسا دا او موڑاوی گی دا او آئی سی ایسے پر ٹول پا زیبا لکے ایمائیٹ نمیتین ایمائیٹ
داسی میتین امائیڈ دا وے او آئی سی ایسیڈ ادیب زور کی امائیڈ دا او آئی سی ایسیڈ پزے ٹول پزے بولی کی امائیڈ خو پائے نوٹ کوئی کلاچ منگر ایسیڈ ہیلائیڈ آئیو فیک نیم کہو نو پائے کہ منگر سکول دا آئی سی ایسیڈ پزے بم وائی ایلو ہیلائیڈ لکھو او بم پکی نل رے کہو او پا پر پدے کہ با او آئی سی ٹول زی لگا داو گو رے دا زمان سرا دا سرے ادینم دے میتین نویک ایسیڈ دلت دارے روز گو رے کہ تاسو دیل نمبر کوئی دا آئی سی ایسیڈ پدے چھتا او بند نل رکی ہے آئی سی پزے بلی کہ وائی ایل او دی پزے بلی کہ ہیلائیڈ لگا کلورین دے کلورائیڈ دا چکی دا فائن دا او پانچو دا ایسیڈ ہیلائیڈ حکوس ایمائیڈی انیچ ٹو آٹیج تے نو پا ایمائیڈ کے دا او چھے رلتے کم پانچو پدے ایسی دا او بم لے رکی دا او ملاڑے نارت سا لاری دی ٹو پزے با ایمائیڈ لے گئے دی دا پکے لگ سوچ کا ہوئی آسین جی دان نپکے میکس نیشی انشاءاللہ تعالی نور باپسی بیا کو تینکیو ویرمچ